الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ الذی علی فی تواعدہ ودنا فی تفردہ صلوات پاوزکنا. حاضرین سادات و مومنین، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر جتنا چہرے تشریف فرمائے، دعا تو تدارک رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے. اور منتظمین میرے سال دی محنت کریم رب اپنی بارگاہ اقدس شرف قبولیت ویڑے اے وستیاں آستانے تھالے اور چہرے کا قیامت آباد ہو روشن. دعا دی قبولیت واسطے صلوات پر آواز گلو. جو بیمار ہیں بیمار کربلا دی عظمت کا صدقہ مولا سیادت پاس اجازت علم پاس شروع کر سکتے مولا سیادت عطا فرما. صابر حسین کو تکلیف ہے مولا سیادت. نعرہ حیدری پیر علم دا ہون ٹائم کہنی سی جی سی امیر باپ تکلیف ہے مولا سیادت. اجازت ہے میں چند جملے فضائل دے چند جملے فضائل دے سو فضائل دی کوئی سارے موالے کے مامنے سو حیدری بسم اللہ پیر علم سرو چاہو سائل دے ناتے صحیح ہے سڑھو چاہی پیر علم نارے حیدری نارے حیدری اور کچھ نے نہیں پیر علم تو بسم اللہ علم چاہی دی بسم اللہ سے چلو بسم اللہ سے پڑھو. انشاءاللہ مجلس دے اختتام تے دعائیں مقصود جو مومن بے اولاد ہیں نا خصوص مومن اس مومن دکھا کر دعا منگوے نا پہ مولا اولاد نرینہ عطا فرمائے. بیر علم کا خور جدے کہنا بنایا ہے بھائی جان جن نے کہنا بنوایا ہے کیونکہ جن بنوے دے کہنی مکان یا کو البتہ یہ ضرور ہے جو بھائی قبضہ کریں دیں یہ ضرور ہے کہ قبضہ کریں دیں. شاہ صاحب قبلہ میں گزارش کرام کہ اے ہو جی جلسے نہ یعنی کہ وہ تا ذکر پانچ بندے بہتے بیٹھے سنو تے ہوئے نا تو انہیں پنجے میں چوہے اٹھی تے دو جملے چاہتے نا مجلس دے سواب ہے. لیکن ایک قدیمی جلسن قدیمی جلسن سال دی محنت ہے میں تا اے سمجھدا کہ بھائی ہون جو مجلس گزرتی پئی ہے تبانیاں نے مجلس ایندا سال دی تیاری وچ بڑا مصروف تھی ویسے دعوت کرے سن وغیرہ وغیرہ میں ہن پہ کرندا اے دے بڑے جلسے دے وچ منسٹری میں جو مضمون لگے جیویں بانی دی محنت ہوندی ہے ازاداریں دی محنت ہوندی ہے ایویں کہ ذاکر صاحب پارتے وچ دو والا بوبر کٹھے تھی باندے تے والا گالی کریندے ہو سن اسی وہ بندہ فلانی گال کر کے تو وہ مضمون پڑھ کے تے مضمون جو پڑھی دے پنڈ کئی کتاب وچ یہ کہندا اے مولا علی
جننے نال جو لڑیا اسے کہیں کتاب وچ ہے تے میں پہلے یہ کتاب والا مسئلہ حل کرنا چاہنا جو پیر علم دی روایت نہ میرے پیو پڑھائیے تے نہ میں پڑھائیے پیر علم دی روایت صاحب ریاض القدس لکھیے صاحب ریاض القدس دے میں پیر علم لکھدا تے پیا میں آپ نہیں پڑھ لکھدا او ادے بے اس صاحب کانز تو روایت ملی ہے تے میں پیچھے لکھیے صاحب کانز دے میں پیر علم لکھی ہے پر میں آپ نہیں لکھی میرے کو حذیفہ یمانی دسیے تے میں لکھیے حذیفہ دے میں کو دسیا کہیں کہیں خوہ دے وچ علی جننے کو مرے دا ودھا تے میں او تو دیکھدا کراں کیا بات ہے نہ ہتھاں دی بھائی جان بسم اللہ بستے رہو اور سلامت رکھے مل کے ہائے نری مولا تو سلامت بستے رہو بسم اللہ سارے ملانی ہائے نری ابھی کر اے چلتا نہیں صحیح جی میں بسم اللہ جی دعا ہے قبلہ کہ میں مریض ہو جن دہدا کرا ایک خوہ جن نے نہیں بنایا کہے بنایا حضرت نوح علیہ السلام دے بڑے پتر دا نام ہے سام ولو سام دے بڑے پتر دا نام ہے ارفخشد ارفخشد پتر بھرا بدری کے کٹھے کر تے قصیب ارزق نامی موضوع خوہ کٹے خوہ کھٹ تے باہر نکتے پسینہ پوجے دا کرا تے شمراس جن دے ڈاڑے قبضہ کیتے نوح دے دور تو کہن کے مصطفیٰ دے دور تے نہ کہیں نبی کو پانی دیتے نہ کہیں ولی کو پانی دیتے نے نہ کہیں بادشاہ کو نہ کہیں وسیع کو پانی دیتے نے میں تے ایو کچھ عرض کر سکدا کہ دور محمد مصطفیٰ دے وچ مدنی لجپال 10,000 دا لشکر تھکا ہویا 3 مہینے دی مسافری کٹ تے میں آکا گھر کی دیوے رہا کہ رہی خوہ دے لمے پاسو پہ گزرتے ہیں بابا میں دادا ہے کبوٹھڑے ہیں جیسے میں پوترے ہیں کوئی نے جلسے لینا اکری ٹیڑے کے ٹور گن بھائی جان تواری دادا سے دی پیے مل کے آئے نری حضور کا دی دعا جسے دی پیے اٹھے دے ہوئے ہتھے دی گواہی جسے دی پیے بھائی جان اور آپ کو کو سلام مات رکھے وسدے رہو میں نو کران سے بسم اللہ سارے موالی جواب دے سو آئے نری بسم اللہ بسم اللہ ہر بندہ آئے نا بھائی جان ہر بندہ جو آئے جتنی بھی ذاکر آئے اچھا صحیح میں گزارش پہ کرنے تھا جتنی بندے بھی ہم والتو آخر تہین ایمیشن جیسا گن گن پڑھا رہا ہے برے کا گھر سٹی ہے یعنی بن بریک بھنے آئے بیڑا کلو کا وعدہ بھائی سلیم صاحب نا اور بزرگ نا چاچے اور نا کہ میں آج میں کہنے کو وقتی پڑھا ہو جا کال جیدے والے پڑھا سو میں کو این ویلے دا پتہ نہ ہاں جو بھئی جیدہ ویلا اے ویلا دیئے سے میں چاچے ابراہیم خان کو پہلے آکھا تو میری من بنیا سلیم خان فون ہی نہیں چاہتا انہیں فون نہیں چاہتا میں ویکھ نہیں چاہتی میں ہی بیٹھا رہ گیا جو دوسرے اور بہ گئے ہوتا میں ہی سلامہ چاہتا بسم اللہ بستے رہو بھلائی محبت اور مبتہ جو سن دے پائے ویتا بڑھڑے آگے میں کترے ہیں حضور فرمائے تے کترے ہیں تم مدینہ 13 میل ہے وہاں کے بچے جی میں 13 میل چورے تم میل میل تے قبرستان بنسن اصلا کنو کنی دانا بھی بولا فرمائے 3 میل کارے ویسو 3 میل انہیں کہتے ہیں 3 میل کارے ویسو میرے آقا فرمائے این اتو والتے این یوں تم مدینہ 13 میل ہے جی این میں جلو پہ این میں تے دو 3 میل ہے انہیں کہتے ہیں این پاسو کی میں جلو ہے تو تکھو ہے وہ میرے آقا فرمائے کھو جو ہے بلا جلو پانی پیتی جلسوں انہیں کہتے ہیں نبوت دی قسم ہے پانی والا کھو کہنی موت والا کھو ہے جی میرے بستے رہو کیا ہے اچھا او جملہ اگے دیکھا جیسا ہن پڑھ چھوڑے بسم اللہ بستے رہو میں نہ کر رہا اچھا میں نہ کر رہا پانی والا کھو کہنی مولا ایویں جلو میرے آقا فرمایا ہے ایویں تھوڑے پانچ گھنوں کنا وے جلدے انہیں کہتے ہیں اے جرے کولے نظر دے پین وے اے دوئی تے اے دوئی اے 35,000 بندہ مویا پہ میرے آقا فرمایا کیوں کیوں جیسا ہے کہ دبدہ موتی ہے کیوں بابے ہو رہی آدھیان کو گھڑے آکے سے کیوں ہی ہو لیا کو حضور جو فرمایا کیوں انہیں کہتے کیوں ہی ہو لیا کو مولا فرمایا خیر ہے انہیں کہ خیر والا جو خیر ہو لیا کو تھا مولا فرمایا دس رہا انہیں کہتے 35,000 بندہ انہیں دو ہی سے کوئلے پہنڈا
پینتری ہزار ایڈو مویا پہ پینتری ہزار ایڈو اے کون ہیں ارغفان نامی بادشاہ دا لشکارے 70,000 بندہ مر گئے پانی دا گلاس پیما چاہندا پانی ہوں کو نہیں ملیا میرے آقا فرمائے پانی دی خاطر 70,000 بندہ جو بادشاہ مرا گئے پاگل ہا انہیں آگے دے پاگل نہ پانی ماکی تو مٹھا ہے دودھ تو چٹا ہے میرے آقا فرمائے نخو ناکاتی ما ابراہم من حاضر بقام اے پانی اللہ دی نعمت ہے جنے دے پیودا نہیں اے اللہ دی نعمت ہے کوئی پیوے نہ پیوے محمد پہلے پانی پی سے لشکر پیچھے مدینے دے سے کیا بات ہے خوشدے رہو مولا سلامت رکھے نا مل کے حاضری سلامت رہو بولا تو سلامت رہو بڑی مہربانی سے بولا تو سلامت رکھے پانی حضور فرمائے پانی پیتے جل سوں سید چاچوری بزرگ اتھے ہی میں کو بابے دا جملہ یاد آندا ہے حضور فرمائے پانی پیتے جل سوں وہ فرمائے دے ان جو کولیے دے اشارہ کر دے بندے ہیں جیسے وہ ہی پیتی پہ 35,000 وہ پیتی پہ سن 35 وہ سن بلا بس ہوں دے بعد پانی نہیں ہے پیتا میرے آقا فرمائے میں پیسا میں کتاب دسی میں راوی دسی ہوں راوی نے جو بیان کی تو وہ دسی کتاب نے جے کتاب تو روایت کی دیے میں یہی دسیے لیکن علم تے ہاتھ رکھ کے کھڑا منبر تے ہاتھ رکھ کے کھڑا ہن جڑا جملہ آ گیا انہیں کہیں کتاب وچ کہنے اے جملہ محمد باقر بہبہانی نے لکھے تے میرا دل کر گیا جو اتنی محبت اور مودت دے کارواں دے وچ ایو جملہ ہی میں رلا چھوڑا کہ ایک بندے آ کے یا رسول اللہ جے کھوہ تو پانی پیواں تا تساں ارادہ پے فرمے دے وے اتھوں تو سلیمان پیغمبر ہی نہیں پی سکیا یا رسول اللہ جے کھوہ تو پانی پیواں دا ارادہ پے فرمے دے وے اتھوں تو سلیمان پیغمبر ہی پانی نہیں پی سکیا میرے آقا فرمایا 124,000 نبی تے 313 رسول ہیں تنبیہ تا کہیں دا نہ نہیں چایا سلیمان بھائی دا نہ تو چاہی انہیں کہے سے سلیمان پیغمبر دے سجے ہاتھ تے چک منتری ہے منتری دے وچ چک یاقوتی نگ ہا جڑا اللہ نے تحفے چ عطا کیتا ہا اون نگ دے جتنی وڈی پاور ہے کہ کائنات دے جن اون دی منتری دے سامنے سر جھکا لیکن پیر علم علی جن اتنی سرکش تے کوڑیل جن کہ سلیمان پیغمبر دی مندری دی حیانت تو نے ہی سنگے تو حق رکے دے پیوں تیڑا مندری علی نبی پانی نہیں پی سکیا تو سا بغیر مندری دے پانی پی سو مصطفیٰ دے چہرے تے جلال آئے میرے آقا فرمائے ہوئے آج تو بھیت قیامت ہونی جے تے زندہ رہو سلیمان تے محمد کو ایک تکڑی اچھ نتلا ہے نبی دی نبوت دی طاقت مندریاں نہیں ہو جا نبی دی نبوت دی طاقت نبی دا نائب ہوندے تو کو پتہ سلیمان تے محمد زمین و آسمان دا فرق ہے جڑا سلیمان نال ٹردا ہا او آصف بن برخیہ ہا جڑا میں نال ٹردے او علی بن نبی طالب علی بن فسدے ہو اے ہس کہیں دے محتاج نہ ہوئے نہ جس دے والی دی کیا نہیں ملے ہت مسلمان بھائی مولا سلامت مل کے حاضری میرے نال علی بن ابی طالب میرے نال علی ایک بندے کے تائیں نال جو علی ہے تو اسے ہم جی ملے جھڑے کتی راسی سہی تو سان گھار جلو میرے آقا فرمائے نہیں ڈاچی بھی ہاں جو ڈاچی بہ گئی ہے حضور فرمائے وہ کاغذ کلم دوات دیو میں لفظ کا ڈو لے جے کہ کاغذ کلم دوات دیو ہوں ویلے دے دیتے دے حضور فرمائے کاغذ کلم دوات دیو ہوں ویلے لہجہ بدلا کاغذ کلم دوات دیو ہوں ویلے دے دیتے دے حضور منگے ہوں ویلے دے دیتے دے حضور نے جنت کی رسید پڑھی 10,000 بندے دے سامنے بولا ان دی رسید دکھائیے میرے آقا فرمائے جنت میری جاگیر ہے اپنی جاگیر وچوں ایک محل وچیندا انہیں کہے دے قیمت میرے آقا فرمائے قیمت پانی دا ایک گلاس جیڑا ہی بنجے پہ جیڑا حضور فرمائے جیڑا ہی بنجے پہ تو ایک پانی دا گلاس بھر لیا وے پانی پیسا پیچھے رسید ان دی جیب وچ پہلے سٹے سا دو بندے کٹھے بیٹھے ہیں جنہیں سنگتی ہیں لیکن بیٹھے
دو بندے کٹھے بیٹھے تے رسید جو لکھیج گیا تے رسید جو لکھیج گیا انہی بیٹھی جا تے ایک دو ٹھیک ہوا کے کیونکہ رسید بنی پے تے میرا دل کرن دے ونجا تے پانی بھریا تے رسید چا گنا تیری کیا صلاح ہے بابا میں دادا ہوں کہ اوئے حوصلہ کر او دو ہن رسید کاغذ کو چے سی حضور فرمایا جڑا بھر آیا حضور فرمایا جڑا پانی بھر آیا بہوان جڑے ویلے کوئی نہیں اٹھیا حضور دا نوکر ہے تاریخ نے انہوں نے ابو العاص لکھے اندر پیو دا نا ربیے یعنی ابو العاص بن ربی 250 سال دی عمر کمر خمیدہ اکھی کنو دید گھٹے وجود تے ہتھ چ کپ کپیے کم دے ہتھ بات کیا دے یا رسول اللہ اجازت دیو تا میں ونیا یا رسول اللہ اجازت ہووے تا میں ونیا ایم اٹھا کڑا تھے کبیا ہی دا سنگتی اٹھے ہی دا موڈا حلا تیا دے نہ جوان دیکھ سی نہ میدان دیکھ سی نہ جنات دیکھ سی نہ اپنی پاور دیکھ سی صرف جنت دی رسید کو دیکھتے بھنا میں دی جنت دی رسید کو دیکھتے میں دا پی ہی دی اکھے چاک ملا تے مصطفیٰ دا بڑھڑا نو کرا دے وہ ایڈے تیری دی دے میں تا ہوں دی دا جنتیاں جنا پٹ کے نال حسن دی جتی ساتھ دی ہے کوئی بیٹھے بھائی جان سرائی کی ادب سے بولا رہا اولا سلامت رکھے نہ ہتھا کو مل کے ہائے جلدی میں نالائن حسن بسم اللہ حسن دی نالائن کو جنا میں امام دل صاف کیتا میں تو ہوں بھی دا جنتیا میں ویندا اے بال کی گھنٹ ٹور پہ ٹور جو پہ جڑے بیٹھیاں مجھے تھی گئے حضور فرمایا وہ ویندا تو پہ تو ہے کو کیا ہے تساں کی مجھے تھی جو ویندا تو او پہ انہیں کہ تیری نبوت دی قسم ہے ایک پانی ہے جو باٹی سے جیسے کھڑکا تھی سے کھڑکا تھی سے جن باہر ہوتا جن رکھ سے کون ہی اکسے میں فوجیاں جن رکھ سے کہنا فوجی ایک سے پیغمبر اسلام دا جن کچھ سے کل ہائیں ایک سے کہنا بے ہے تے انہیں پوچھا نا جو بے کتھے ہیں سدھا اتھے کی تھی اسے بے اے بیٹھے ہیں ایویں سمجھو اسائیں نالو میں دیا کہا فرمائے نہیں بنیا جو بے بندے ہی تو قیمتی گال کی دیئے جو ہی قیمتی وقت تو وقت سنے دا پیا انہیں کہا یا رسول اللہ ویدہ پہ چلو ویدہ تا پہ بڑھڑے کو بالٹی نہ دیو لیے بڑھڑا جری بالٹی چاہی بھی دینا بڑھڑے کو نہ دیو لیے تو اے بھی پیئے ہی نالوں گے اے بھی ہوں گا مولا فرمائے وہ اے بھی بالٹی ہے تو وہ ہی بالٹی ہے اے کیوں جو ہوا تو وہ کیوں نہ جو ہوا وہاں کسی بالٹی بالٹی دا فرق ہے اے نکی بالٹی جہاں چاہی میں دے بڑھڑا وہ وڈی بالٹی ہے میں دیا کہا فرمائے وڈی بالٹی ہو میں نکی چاونی تا ہوں ہیں انہیں کیسے کہ سا 20 سوچ بیٹھوں ایک چھوٹی بالٹی اگر منہ تری بھری جو لیا نا بڑھڑا چھپ گی لیا جہاں وہ بالٹی چاہی میں دے خدا نہ خاص تا منہ تری بھری جو گی تا بڑھڑے کل شکی سے کہنا میں دیا کہا فرمائے نالو آج میں بالٹی چھکو آگے ایسے بسم اللہ ہائے نری سرائی کی ادب دے وہ بوتی جنہیں بزرگ بسم اللہ ترجمہ کر گئے بسم اللہ وانی بالٹی چھکوا گینے دی میں اچھائیے تے بہاں بات تے آدھے اچھائیے تے بھائی جن بہاں بات تے آدھے ونیا جو سنی پرانے جب دا جوانے دیسی کیوں کھا دی مدے شک گن سے بالٹی ترائے اے تے ترائے بے چھی تے کٹڑا ست خوہ تے پہنچن بٹھڑے بالٹی سٹیئے تے جن کٹیئے رسی کرتے واپس کیتیئے دوئے جیڑے ہی وے پہلی غلطی ماوے ورانہ سٹی جو سٹان تو پہلے سچوں کھبوں دیکھو 70,000 بندہ کوئلہ چھا پہ 70,000 تو زیادہ ہو تو کھڑے رہو تھوڑے ہو تو بنجو پہ ایک بندے گیا رہا پتہ سارے ساتھوں آپ پتہ سارے ساتھوں بٹھڑے جیتی بالٹی بلا بدیئے ایک بندے کہے ڈرا میں کو دے اکے تے کو دے وا اکے میں چے جلا واپس میں چے جلا بڈھڑے اکے خالی اکے میں چے جلا اکے خالی او اکے خالی نہ تے واتے کو دے شکنجہ بنا دے وا دعا مانگ جو جد بچ گئی ہے تو کیوں بدھی کھڑی تو کیوں بدھی کھڑی تو کیوں بدھی کھڑی اوکے میں تو بلا سکے سا ایک تاریخی مجمع دے جملہ پڑھا تو پہلے چتاوان چاہنا
جملے پڑھن تو پہلے چتاون چاہندا کہ 1400 سال تو ملت جعفریہ تے اعتراض ہے کہ اے صحابہ دی عظمت بیان نہیں کرندے، اہل بیت دی عظمت بیان کرندے، اگر کوئی پڑھے چات بلا سونا لے داد نہیں دے، خرچے شیعہ دا، مجمع شیعہ دا، سپیکری شیعہ دا، شمیانے شیعہ دے، ذاکری شیعہ دا، سادات دے سامنے، شیعہ دے سامنے، شیعہ دا ذاکر صحابی دی عظمت پڑھ دے تے دیکھی صحیح جو کوئی سن دے یا نہیں سن دا، وہ آکھے وے ڈاڈا جے ولے تے کوئی جن رکے دا پے تو ہلا کیوں سٹے دی، ایدی اکھے چک پا تے آکھے جن رکے دا پے جو نہ سٹی محمد اچا سکی، میں جن دا نوکر نہیں، میں محمد دا نوکر، جو کہیں گھر ونیو نا میں کم سبب کہیں گھر ونیو تے کمرے کنی میں مختلف آواز اٹھے ہی نہیں گئی عجیب جی تے بلا پوچھو جو کیڑی آواز ہے او نکے کو جن سے پہ بلا ہوں گھر رچی ڈر کنا سے باندھے جو کوئی حال حوال دے بس میں کہ تھیا ونیا بس میں پوچھا ذات سمجھ دے پڑو یعنی بندے کو جن تے بڑا ڈر کنا سانا سے باندھے تے خود جن اے ایویں جے باہر نکلے نا تے پیچھے اگر کون ہو تو کیا سنا یہ چلے کھڑو بالٹی کیا سٹی ہو کہ ہاں کہ بالٹی ہے سٹی تو سنا کیوں آئے ہونا کیا سمبھائی ہاتھ کچھ ایسا ہوں مل کے ہائے نری اساں جنازہ چاہیے بسم اللہ بس دے رہو اساں جنازہ چاہیے اے ایویں تھو مر پیغمبر اسلام دے ستائی دوست چھپ گئے حضرت ابو العاص بن ربیع کو چیس منہ وچ کوئلہ بنائے ای جام شہادت نوش کیتے وا کہ محمد مصطفیٰ دا لشکر کدھر ہے 10,000 کے میرا پیغام بن جو گھنٹے چ میری وادی چھوڑے جے بندے مراوا چاہندے تے 5 10 10 20 20 قسطے تے نہ مراوے 10 تا 10,000 بندہ بھیجے میرا کوئی لقمہ تے تھیوے باقی اے سنو تساں نہ ولی جو انہے اگے تو اساں دے دیکھ نا پانی دی بجائے میت چے وجھن تے 17 قدم پرے ہن تے حضور بیٹھی جا تے پچھے سرکار فرمائے تاریخ بڑی سنی دی ہے پانی مٹھا ہا اگر اس نے کوئی ڈٹھا یار مر گئے وے توحریکا نے تمو وہ پیغمبر اسلام دے اکھاں وس میں اگر نے سے رو دے کلو تے ٹر دے کلو میرے آقا فرمائے میرا یار مر گئے تے میں گھر لگا بنا اگر نے کیا کرے سی میرے آقا فرمائے میں بدلا گیا انسان اگر جو اللہ پہ خدا پوچھ سے دلوا پہ میرے آقا فرمائے محمد دی مرضی بھی اللہ دے ارادے دا دوجھا نہ آئے میرے آقا فرمائے میرا دل جوڑ گیا جو میں بدلا گی انسان انہیں کہ جن نظر دا ہی نہیں میرے آقا فرمائے میں ولا ہی بدلا گی انسان انہیں کہ اس نہیں کی میں جو دھوں ہمارے بندے ہم دیتی میں دن میرے آقا فرمائے میں والی بدلا گی انسان انہیں کہ دیکھ کھڑے ہوئے درخت تے چنگاریا سٹے تا آگ لگ ہوئے دیئے میرے آقا فرمائے میں والی بدلا گی انہیں انہیں کہ دیکھ کہیں کو بھی ایسی سرکار فرمائے آئینا آئینا علی ابن ابی طالب کیا بات ہے مل کے مولا تو کو سلام بات لگے بھائی جان تھوڑا جا ایندا آواز ود سے ایندا تھوڑا جا آواز علی کتھے علی کتھے علی نہیں اٹھا چہرے الہی متحرک تھا کافرے واسطے موت احمر اپنی جان کو چھوڑے اے ایویں میرا مرشد علی اٹھے تے میرے مولا نے ایک جملہ آکھے اے ایویں پیغمبر اسلام نے بالٹی دی تھی یا علی پانی بھرا بدلائی گھن تے جننے کڈا صحیح جو مصطفیٰ دے نوکرے کو مری جے تو اوندا انجام کیا ہے اے ایویں بالٹی گھن کے میرے آقا نے دو قدم دے درمیان رکھیے بالٹی دھرتی تے رکھ کے علی مولا ہاتھ بات کیا دے یا رسول اللہ پہلے ست گئے ہن پہلے ست گئے ہن تے میں ہن کلہ پیا وینا او تا بندہ مرا تے ہن میں کچھ بھیجین دے پیو میں کچھ دست چھوڑو خوہ دے وچ جو ونیا دعوت اسلام دے وایا سارے جن مار سٹا یا قائد کر تے گدھی ہوا یا خوہ دے وچ ونے تے والے کول پکڑ پھکا پھکا تے سٹا او ڈٹ تے تیرے قدمہ دے وچ بیٹھا وین علی کو حکم دے وچ تے میں او خوہ ٹور تے تیرے قدمے دے وچ گدھی ہوا سارے موالی جواب دے سو مل کے حیدری یارہ شعبان انشاءاللہ با مقام ٹبا بٹھانی
جشن مجلسوں سے میں انشاءاللہ حاضر تھی سا بسم اللہ بس تیرا مولا تو سلامت رکھے ودے کہتا سے مڑی اور یاد ہی تو نہیں وا یوں گنڑ گیا دا پانی بس علی ٹور پہ علی میرا مولا ٹور جے ستار ہی قدمے تے ودھا تے نبی سار گی دے یا علی واللہ مولا واللہ ہاں سائیں باہر نہ ونجا حضور فرمائے ونجنا ہے اسیں ونجنا تے اللہ ویندا تے ہملا سڈیا کیوں ہے میرے آقا فرمائے میں جو آ دینا پہلے ابو لاز بن ربی کلا نہیں گیا تو کلا نہ من مولا علی ہاتھ باتے سے ہزار بندہ دو ہزار کسی ونجا حضور فرمائے ہزار دو ہزار کیوں گھنے ویسی لڑن واسطے تا تو آپ ہی کافی ہے آن سنوا بندہ ہی میں تا کھو نہ لبی پر وہ کسی ونجرے کھو ڈٹھی ہوتے ہیں کیا بات ہے وہ گھنے ونجرے کھو ہو مل کے آئے گری وہ دے بچے کو کھو دکھا من لڑی تو آپ خوہ کائیں کرو ودا پوچھ سی ایک بندہ اٹھ چاہیے تو وہاں کہتے ہیں خوہ کوئی اتنی پر رہے گا نہیں سڑے ہوئے کت کرتے کھبے پاسو بلسے تو نہیں جاؤ علی دے گٹھے کو خوہ دے بس دو جی مرتبہ خوہ تے پہنچیں تے اکیرے سے ای ہوئی آسانی پہ دے کہیں طریقے میں ترشی بالٹی ساتھ تو ایک گلاس نبی تو کہا ہو جائے تو میں دیا گا فرمائے ترے تا تو ہے کوئی ہے انہیں کہ پہلے آئی ہاں گھر ہی کہنا پیسو یہ بھی بس میں مالٹی کے طریقے اللہ یا کے طریقے مولا جو مالٹی سٹی ہے جن رسی کرتے ولا لیتی ہے ایک مرتبہ ولا دے لہا پھر مولا نے ولا بدھیے اگر سی بلا ہون کیا کرے سی ولا فرم ولا سٹے دا ہوں کہ ولا سٹے دا ایک نہ ایک بندہ ہی مرد ہی ہوا یہ نہ سوچی جو سارے والد سو میرے مولا نے دوجھی مرتبہ بالٹی سٹی ہے جن کٹیے تے باہر ہے اچھا ایمی نہ پڑھا اچھا انہوں میں پڑھا جی میں تو سا سوڑے چونکہ والمی کون سردار گاتے تھے ارمان نہ رہے جو بھائی مومن اتنی سونا بیٹھے سنن جانتے میں جملہ ایمی پڑھ چڑھے یا تھا جملہ تو کنارہ کشتی بنیا یہ جملہ آگے دے وال پڑھا ہوں میں تو سا بیٹھے سنن دے میں کہ پہلی مرتبہ میرے مولا نے بالٹی سٹیے جن کٹ کے واپس دیتی ہے میرے مولا دوجھی مرتبہ سٹیے جن بالٹی کٹ کے کھو ہے سٹتے بہر آمان تا ارادہ تا کتے مگر جن کو اے پتہ نہ جو کھو دے باہروں اللہ دی تقدیر تبدیل تائی کری ہے کیا بات ہے کہنا مجمع سن سکتے بھائی جان ہائے نبی سلامت رہو وستے رہو مولا تو کو سلامت رکھے وستے رہو جیرا بسم اللہ اے پتہ ناس جو میں نے کہا اے پتہ ناس جو کھو دے باہروں خدا دا تقدیران تبدیلن اے بالٹی ساٹھتے ایمیں بہر ہے باہر جو آئے چھی اوہے آئے ہو جا چپ کر دوں وہ میں کھپوا مار چاہ دے کہ وہ انہا اپر پجا بھی نسے اندر مجمع بھائی چھی اوہے آئے تے ہیک نمہ ہی میں دیکھ دیکھ دیا کہ سوئے تو سا اوہے نہ بھائی تو سا اوہے نہیں بھائی ہاں ہاں جی ہاں سنی ہاں کہ بلا بلا یو ہاں سنی ہاں کہ بھائی تو حکم ہے رو کیا جو ہاں ہاں کہ رو کیا جاوی ایسا تھے کو کیا آکھے ہاں سنی ملکے آئے گری رو کیا جو آبی بس میں رو کیا جو ایسا جو کیا آتھے ایک کون ہے اوکے ہی ہوئی اوکے تو اے اے تو ہیڑے بھی چونے اے اور میں اکیل نہ چاہیں بھیجے ہوں دے بھی چونے کیا بات ہے یار بس دے رہو اے میں نکرا اے سارے بچوں نہیں جائیں بھیجے اے ہوں دے بچوں ہیں اکے ہے کہوں اکے یہ ہوئے تھے اکے ڈردہ کیوں نہیں اکے کی میں ڈردہ جدہ ہی جنگ تھی ہوئے نا اے اگو اگو ہوں دے اور وہاں کہ میں نے نا کیا ہے ایک بندہ کہ وہاں لانتیا میں کو جو تڑی کھڑا دے دی تیڑا کرایا لگ دے میں کچھ پوچھتا ملکے سارے موالی ہائے ری میں کو جو سمیر دے تاریخ ہے بسم اللہ میں کو جو تاریاں کھڑا نہیں تیرا کرایہ لگ دیتا تو آپ کیا پوچھ جیڑا پہلے جملے جو بیٹھا نوح علیہ السلام دے دور تو گھنٹے مصطفیٰ دے دور تائی کئی نسل انسانی گزرین
کئی قوم جنات دے نسل گزرن جنات دی کئی نسل کو نسل انسانی نے اے جواب نہیں دیتا جے ہزارے سالے بعد میرے مرشد علی جواب دیتے جن علی دے مرتے دے نوجوان تو کون نہیں میرے آقا فرمائے اللہ دی پوری کائنات دے جے جہا بیا اللہ بڑھائے گا نہیں جملہ پورا پھر سے بھائی جان جملہ پورا مل کے ہائے علی میں لفظ رکھنا چاہتا کہ یہ وہ دھواں جن کا 70,000 بندہ پہلے اندر تھی یا 7 لشکر اسلام دے بندے انہیں دی وقتی طور سے دید متاثر تھی ان مولا علی کو جن کرا دے جو دھواں مارا مولا فرمائے مار مولا تھا پہلے دفعہ آیا کرا نا مولا پہلے دفعہ کرا تو کچھ کچھ دفعہ کریں کہ دھواں مارا مولا فرمائے مار اپنے بندے کے سے تو سن دی گل سمجھو وہ دھواں مرے نہیں کہ وہ پوچھتا پہ جو مارا تو آخنا مار اگر جن کو مار سکتی میں ایک لفظ دس رہا کیا لفظ اے او ولا کہ میں کمی پار دی قسم لاہور تے بھی سمجھا گے لاہور تے بھی سمجھا گے اے تے میرا اپنا تل وسے مجمع اوہاں کے سائیں اگر جن کو مار سکدو تہی کو مارو تے کو دوہا نہ مارا گیو اے کو دوہا نہ مارنے گیو تے مارو میرے آقا فرمائے اگر دوہا نہ مارن دے ماتے مارا بولا مردی جاتے سوچے سے جو تو ہاں مارا تا انہیں کو میں مارا میرے آقا فرمائے آج میرا دل پیا کرے دے جو پہلے ہی دی میں مارا پیچھے ہیں کو میں مارا جہاں نہیں سمجھا ہوں جائے گلہ ہی کوئی نہیں بھائی جان تیرا سرائے کے ادب تینا میں کے ہاں بسم اللہ وستے رہو ای ناتے کے قرآن ای دوہاں مارے ناتے کے قرآن نے قرآن پڑھے دوہاں مکے ای دوہاں بیاں مارے علی ابیاں آئیتم ای دوہیں کو مزید بدھائے مولا نے قرآن کو مزید پڑھے 15-20 منٹ ای دوہاں مریدہ رہ گئے تھے علی قرآن پڑھتا رہ گئے 15-16 منٹ اچھا انہیں ایک بے کو آکھیا ہے انہیں ایک بے کو آکھیا ہے حالی تا ٹھیک کرو اگلی تے اللہ کو پارا تھا ہے اے دعا مریدہ کرا تے مولا قرآن پڑھ دیا جو موڑتے جو انہیں نے بیٹھے تو انہیں مولا نے بیٹھے ہاتھ باتے ہیں کہ یا علی حسن رونا نے مطا دھیان کہیں طریقے پتا لی ہوئی جتنی قرآن نبی یاد کروائی نا اج ساروں پر جوڑے جیڑے ویلے میرے مرشد علی دے سامنے ای پجھا مانتا انگارا مارے میرے مرشد علی نے ہلکا جیا انگارے کو اشارہ مارے کیا بات آئے دری انگارا مارے انگارے کو میرے آقا نے آج انگارا اندر تے آج باہر انگارا ہر گئے بات اشارہ جیت گئے کھڑ گئے تے کھڑ گئے تے کھڑ گئے 15-20 منٹ نہ ٹور سکتے نہ انگارا کھا سکتے نہ بہر گاٹ سکتے اپنے بندے ڈوک نال دا ولہ مار دے میں ہولے ہولے مولا علی دے نیڑے آتے کہنے یا علی لانتی کو کیا اچھا کرے مولا فرمائے میں کو بات دیتے بچے جی ویلی جی کلام پڑھی ہی دا اثر کتنی دیر ودا رہا دے مولا فرمائے کیوں مولا فرمائے کیوں مولا فرمائے جیتے زندگی ہے ہے وہ ادھر کھڑے جا بغیر کوئی بی کلامی ہے جو کوئی بندہ ہی کو رہا چا کرے مولا فرمائے کوئی بدھے ہاں تک کوئی چھڑاوے ہاں جے کو علی بدھے یا جلی چھڑائی یا نبی یا علی ہوں کہ علی نبی تے جلی نہ چھڑا میں تو وال مورا بڑا تک کھڑے ہوں کہ کلام پوری پڑی ابھی مولا فرمائے ہوں کہ جیسا سوے تھا سوچنے کلوں مطا مکہ نہیں کی دکھڑا ہوئے مولا فرمائے مکہ کنی کی دکھڑا بدھا کھڑے
ایمے ہاتھ بات چکنے سے زندگی موت دے مسئلے ہوندن علم امامت دی گارنٹی دے اے تے نہیں ٹوٹ سکدا اگر اساں ونیو پے تیویں دے نال ونیو دے پے سجوں کبو پکڑ نہیں سکدا مولا فرمائے کہنا بالکل بتا کرے انہیں کہتے بالکل پابند ہے مولا فرمائے بالکل پابند ہے بابا میرا دا پیچھے ایک بندے کو کاوڑے رکھنا یا علی جی بدھا کرے والا کھڑا کیوں ہے تلوار دے تے ایک کو پوچھو جوانے کو دھڑکے کی ویلے رہا بسم اللہ جلسے دے حساب نال مجلس کو مقام چاہندا میرے مرشد علی نے اس میں اعظم پریت اے رہا تھی تے دوڑے اے رہا تھی تے دوڑے میرے آقا بھج دے ہو جن کو پوچھے بھنا میں دی بھنا میں دے مولا فرمایا بھنا میں دی کیونکہ مولا علی دی زندگی دے اصول ہن بھج دے دا تعقب نہ کرے دیا بھنا میں دی میں بھج دی جا تے کس کائنا کائنا مولا فرمایا بھنا تے تے باقی بھجی دا کی میں او کہ میں فلار دی نیت نال ویندا پیا میرے ارادے دے کہن میں نہ ول سن میں ولیا ہم دا بے جن کی جیم تاج یا ول تساں نہ ہوسو یا اساں نہ ہوسو مولا فرمائے دے بھج ونے تا بھج ون جو میں کریم ہاں کہ لنا چاہدی ول تو کیا ہم دیاں ساں آپ ہم دے پے ہیں ول تو نہ اسا پے ہم دوں تو نہ اسا بابا میرا دا ایک مندے موڑا آلا دے مولا کو کسے اسا کے نکڑے لطیف جے جملے ہاں مولا فرمائے آپ کہاں انہیں کہ بچے جی نہیں آپ نہ تو ساں اور اے باہر اے راستے دی پہلے جے جن اندر گئے اور جن نے کٹھا کے سوں کیا باہر ایک جوان آیا کرے اگر کوئی تو ہاں مارو تو کچھ نہیں تھیندا ڈرو تو ڈردا نہیں اگر کیویں ہاں کہ میں جو ڈراکلی شکل بڑا تے میں ڈراکلی آواز گٹھیے میں جیویں ڈرے جا کے اون دے چہرے دی رونق وڈھ دی آئی ہائے ہائے بندے دا منہ لے بندے نا سائیں بل کے اے نری گردن لتھی ایڈو جن حملہ کرتے مولا بیا وار کے چار ہزار بیا چار ہزار اتر پہ چار اتر پہ چار اتر پہ بے ہیک ایک وار لگ چار اتر تیرا 16,000 جن میرے مرشد نے چار وار نال مارے نا تے پرو ایک بیا فوجی بٹالا جنے دا اے ایویں جو ہے تے 16,000 بچے نے یا ای لڑن پندے یا پچھلے پندے پہلے تے لڑن پندے نا او پچھے تے بھاگ گئے پچھے تے اپنے سردار کو کہے کیا بیٹھا کرے دی اوکے بیٹھو تھے وہاں کہ بیٹھی تو بس کلہ بیٹھا ہو سی وہاں کہ کیا ہے وہاں کہ باہر جنگ چھڑی پیے وہاں کہ کیا ہے کیا مطلب ہے وہاں کہ ایک جو آنے تک تباہ ہم بولی ملے وہاں کہ کی میں مزہ لڑتے وہاں کہ کی میں کو چھوڑ شام تھی لڑتا رہ گیا تو اللہ کو جنے بلا بڑا ہم نے پوسے ہائے ہائے کیا بات ہے وزدے رہو بھائی جان سلامت رہو سارے موالی آئے ہری وہاں کے کوئی نما پہلوان آیا بدے وکھری جنگ بدا کرے دے اے تب شاہی تھی بچانا بات شاہی تھی نشے جا کے کتنے بندے نال کی تھی بدے اگر کل ہے تو وی پنجوی کٹھے بنیو پہ وی پنجوی جینی میں کٹھے بنیو پہ وہاں کے وی پنجوی آ وہ چار چار ہزار دے بدے سودے کرے دے وی پنجوی کیا کرے سے وہ چار چار ہزار دے بدے سودے کرے دے علی لجپال دے چہرے دی زیارت کرتے آ کس ہوئے اے تاں مدم میرے اے جملہ تشریح طلب ہے دم انہیں وقت وسعت نہیں معافی منگونے کے معافی آپ مانگ میں تاج لہاتے مولا دے قدمے سے سر دے کس کوئی منت مندی ودی جو جن نہیں بچا منے جتنی پانی آنکھیں جتنا آنکھیں اتھا ہی پجے دوں میرے آقا فرمائے سال سبیل تے حوض کوثر جو تے معمور فرشتے کو انگلی دا اشارہ کر رہا تا بہشتی بطن پانی اتھا ہی پجا ہوئے سن پانی دی گال نہیں کہ پانی تے حوض تے زمین کو رکھ کے بغیر ٹیک تے نیلا آسمانی شامیہ نہ لاکے ستارے مزین کی تے نوں دی توحید منو اون دی نبوت منو علی دی ولایت منو انہیں کہتے ہیں اون کو منے دوں مولا فرمائے میری ولایت ہوں گے تک تو اون منی کھڑوں تک تو یعنی کہ مسلمان تھی گئن مومن تھی گئن مسلمان تھی گئن مومن تھی گئن اگر یا علی معاف کر
جملہ آگئے اگر آدھ مجمع سمجھ گیا نا این جملے دی گہرائی کو میرے آقا فرمائے کیا چھے ہوں کسی معاف کر مولا فرمائے معاف ہوئے انہیں کسی ول معاف کر میرے آقا فرمائے ول معاف ہوئے وہ کسی ول معاف کر دے مولا فرمائے اتنی جو معافیاں پہ مگدو لڑیے کیوں ہو انہیں کسی بندے تا کہنا آزے ہاں سے تا جن جرا جن ہوں دے جن تا پتری تا ہوں دے ہاں یا علی نراز جو چاہ کریں جن تے جنے تے پتریں کو کیا پتا جو علی کے جائی مام ہے بسم اللہ مولا سا بہنو کر مولا سا کو لڑا علی غلطی معاف کر میرے آقا فرمائے معاف کر دیونا میری سرشتے شاملے تو اکو معاف کرے نا انہیں کہ مولا معاف کریں دی تو ونیان تو پہلے سا کوئی نصیحت کر ونیان تو پہلے سا کوئی نصیحت کر میرے آقا فرمائے ہکا نصیحت کا کریں دا آج دے بعد کہیں کافلے دا پانی نہ رکا ہے مطا کہیں شریف نل بھین ودی چھوڑتی ہوئے شیکری مکانے بھائی جان میں نو کرا سہی آزادہ میرے آقا بسم اللہ میرے آقا فرمائے آج دے بعد میں نو کرا چاچا سہی بسم اللہ میں نو کرا سہی میں والچہ گزارش کرے دا میرے آقا فرمائے آج دے بعد میں نو کرا سہی آزادہ آج دے بعد کہیں کافلے دا پانی میں نو کرا سہی کہیں کافلے دا پانی نہ رکاہے مطنع کہیں شریف نہ لو جا بھینی وجہ ہمیں مطلع کہیں کافر نہ لکھے نہیں کہ بوال پیاسے رہے ونجن آج دے بعد کہیں دا پانی نہ رکا ہے انہیں کہ مولا وعدہ کرے دیں آج دے بعد اسا پانی نہ رکے سو مولا انہیں دے حق دعا کی دیئے سرکار نے جو نصیحت کی دیئے ان دا تعلق وال پہلے جملے دنا لے مگر ڈریکٹر نہ دے ونجن چاہدہ پہلے آقا فرمائے کہ پانی توارے واسطے جائز نہ ہاں لیکن میں ایک پوت ہوا کو بخشیدہ کیا دو زاخرے ویندے پہ ہوئے جنہ دا رہ لکھا ہے پانی بند نہ کھرا ہے میرا مولا توریے انہیں ہاتھ بات دیا کہ یا علی ہک ساری منے دائیں مولا فرمائے دے سو تو ساں کیا منگان چاہتا انہیں یہاں کیسے ہک کو لفظ سارا من گھنو تھا آج دے بعد کہیں مقام تو کوئی کافلہ کوئی قبیلہ یا کوئی بادشاہ کچھائیں تائنہ لڑے اساں دے کوئی بندہ بھیجی جا جڑا خوہ دے گلتے کھارتے کہ جہیں تو حق دین سکھایا ہاں اون دے نال جنگ پیتی دیئے مولا اساں تری مدد کو آسوں میرے آقا کو جو کوئی ولہ یاد ہے راویہ دے توہری کانے دمو ہو علی جا اکھاں ایوے وسین جیوے سامر مہدے بدل وسدن جننے کہ مولا چلو نہ سردین لیکن مولا اچھا سا غلط جملہ مولا بولی شاید میار امامت پورا نہیں اتریا میرے آقا فرمائے تو اللہ عقیدت نیت ٹھیک ہے وانی مولا وال رو دے تو ہوئے میرے آقا فرمائے تو اللہ جملہ ہی نہیں پہ روئے گا میرے کو کوئی عام اللہ وقت یاد آگئے انہیں کہ مولا فرماؤ میرے آقا فرمائے اگر یاد رکھو تو میں تو توقع نہ سردے سان رہ محرم دی ڈھل دی دیگر جمعے دا وار حسین نہرِ الکماد لمحے پاسو ایک غریب بیٹھا حسین جہاں جہاں پھیڑی نال حسین جہاں دے نال نکے نکے چوراسی بال ودے حسین وہ غریب دی مدد کرے سو تمہیں بسم اللہ بس دے میں نو کرا سی اگر اوندی میں نو کرا سی اگر اوندی مدد کرے سو تو میری مدد ہے انہیں کہ مولا صدا تیری مدد کرن چاہدے ہیں میرے آقا فرمائے اگر اون دی مدد کرے سو تو میری مدد ہے اگر اون دی مدد انہیں کہ مولا صدا تیری مدد کرن چاہدے ہیں میرے آقا فرمائے اگر میری مدد کرے سو تو میں کل ہی دی امداد ہے اگر اون دی مدد کرے سو تورات زبور انجیل اصول الدین قرآن جبریل اللہ دے ملائکہ دی عبادت انہاں دی امداد دا ثواب ہے ہک مدد ہے انہیں کہ مولا جہ دی امداد ایڈا وڈا ثواب ہے ان دے دشمن کتنا ہو سن میرے آقا فرمائے 9 لاکھ صحیح جے دے نال 9 لاکھ لڑن آیا ودا ہو سن ان دے پتر کتنا ہو سن ان دے بھرا کتنا ہو سن ان دے علمدار تے علمبردار کتنا ہو سن ان دے لشکر کتنا ہو سن ان دے پتر بھرا تے پتری جے کتو سن میرے آقا فرمائے لمبی داستان چا چھیڑی ای دہ محرم گھلن تو پہلے اگر کربلا پہنچ گئوں ان دے پتر بھی ہو سن ان دے بھرا ہی ہو سن ان دے علمدار ہی ہو سن اگر دین ڈھل گیا تو وال ہکو ودا ہو سن تے نال نکی جہی دھی ودی ہو سن واہ واہ اے سجے ویسے تاک سے بابا ای پاسے ناوان انہیں میرے ویر اکبر کو مارے واہ واہ مولا تو مسئلہ مکہ کے بس دے رو
تسا ایہو جے رنگ وچ مسائب پہ سن دے وے تسا ایہو جے رنگ وچ مسائب پہ سن دے وے میں کہیں رنگ وچ شبیہ وی برآمد کراواں چاہندا تے اگر رون دے پے وے تے چند جملے ہی مسائب وچ گڈ کے میں سائن تو پن کے چونکہ 1400 سال دے بعد وہ نقشہ برآمد تھی ہونا ہے وہ نقشہ برآمد تھی ہونا ہے کیڑا نقشہ برآمد تھی ہونا ہے تو سر جانتے ہو کہ کائنات جتنا بھی میوے اللہ بڑھائیں میٹھے ہوں والے ہوں دیں جنا پکے تھی ہوئے جتنی کچے ہوں اتنی کھٹے ہوں دیں لیکن بزرگ گواہی دے سن اولاد و واحد میوہ جتنا کچا ہوئے اتنا میٹھا ہو دیں کیا بات ہے سر بس دے رہا میں نہ کر رہا سی میں نہ کر رہا سی ازادہ بس دے رہا میں نہ کر رہا سی اور میں نہ کر رہا چاہتا بھائی جان بس دے میں نہ کر رہا سی بڑی منظوری علی مجلس ہے میں ایک جملہ تو آپ آز کر رہا چاہا میں ایک جملہ تو آپ آز کر رہا میں نہ کر رہا سی اولاد ہی ہو جی ہم میوہ اے جتنا کچا ہوئے اتنا میٹھا ہوں دے ماں کو جھولی والا پتر بڑا پیارا ہوں دے ماں کو جھولی والا بچڑا بہو زیادہ پیارا ہوں دے کربلا دے وچ نو ایسا مامن بھائی جان کربلا دے وچ نو ایسا مامن جنہاں پتر تیار کر کر تے حسین کو دتے پتر تیار کر تے حسین کو دتے تاریخ وچ علی نظری منفرد نے جملہ لکھے کہ انہاں نو مامن دا میرے آقا نے شکریہ ادا کیتے اکبر دی ماں اکبر تیار کر تے دتے قاسم دی ماں قاسم تیار کر تے دتے سمجھے دے پے ہونا علی ابن ہور دی ماں تیار کر تے دتے اون تے محمد دی امڑی بچڑے تیار کر تے دتے ہر ماں دے خیمے چ ونتے حسین مولا جملہ ادا کہنا پتر شہید تھی ونیا نا میرا آقا فرما ویا بی بی تیری وڈی مہربانی چلو میں جملہ آکھا چا اکبر زین تو زمین تے آئے تے میرے آقا نے ونتے آئے کہ اکبر دی ماں ماں منت منے دیے جو اللہ پتر دے وے جدہ پتر مل ونیے واہ واہ بسم اللہ جدہ مد خوشیاں دیا وے پیٹیاں کو اطلاع دے دیئے تیرا پتر بھی ڈاڑھی لہ پئی تے رہزن ویڑ گئے تین بیٹے نانے تہا محنت تیری 18 سالیں دی ہئی جے خندہ پیشانی نال اکبر دتی تیری وڈی مہربانی میں دو لفظ کھا چاہندا تیری وڈی مہربانی ول جڑا قاسم تقسیم تھی تے لگتے میرے آقا نے علی قاسم دی پاک امڑی دے خیمے وان تے فرمائے بی بی تہاڈی وڈی مہربانی ول ہور دے خیمے جوان تے ہور دے خیمے جوان تے ہور دی زوجہ کو میرے آقا نے فرمائے تیری وڈی مہربانی او میرے شیعہ سنی بھائیو اللہ تو وڈی قسم میرے مذہب وچ نہیں علی نظری منفرد دے جیڑے ویلے حسین دا کوئی ساتھی نہیں بچ گیا تے پیندے دے نال ون کرے آوازاں دی عمرہ القیس دی تھی الہی کو آخری قسط چاہیے ٹھیک واہ واہ کیا بات ہے یار میں آگے موجود ہوتے تھی میں نہ کروں سے یہ زیادہ میں نہ کروں بھائی جان تھی میں نہ کروں دین الہی کو بسم اللہ میں نہ کروں دین میں نہ کروں سے دین میں نہ کروں بھائی جان دین الہی کو آخری قسط چاہیے سیدہ دینوں ہی میں آئیے جو جھگڑو پانی آدھے آواز آدھے ایک تیر کمانی نہ رکھی بیٹھیا جو کیڑا بے لہجے تو گھننا نہ میں ایک دن چاہ ون تیڑا رس کے کہ پوری مجلس ہے رکھی بیٹھے اونے واسطے پہلا جملہ مسائب دا پیادا کہ آٹھ ماما دا شکریہ میرے آقا دا کی دے تیری بڑی مہربانی جو بچڑا دیتی تیری بڑی مہربانی جو بچڑا دیتی علی نظری منفرد آدھے جنہ دہ محرم دی ڈھل دی دیگر کو بطول دا پتر اللہ دے دین دی آخری قسط چاہ دے چڑیے بطول دی نوہ سامنے والے عمرہ القیس دی حق بات دیا دے بطول دا پتر تیری بڑی مہربانی تیری بڑی مہربانی میرے آقا فرمائے اسرار دی ماں مہربانی تو میں تیری آقا ہاں جو اکبر دی ماں تو میں شکریہ ادا کیتے بی بی آج یہ اکبر ٹوئی آئی آقا گھوڑے تے چاہی آئی آقا قاسم ٹوئی آئی آقا تے گھوڑے تے چاہی آئی آقا تیری بڑی مہربانی جے کو چاہی بے دائیں نہ گھوڑے تے چاہاں جو آئے نہ دشمن نہ لڑاں جو آئے تیری بڑی مہربانی جے ہاں چاہی بے دائیں میری سین تو سال دے بعد ای مقام تے اسرا دا پرسا جھلا نہیں ہے نہ تو ایویں معلوم تھی دے چینے تے دے خیمے وچ اسرا ہن باہر پیا بیٹھا ہو میں نہ کر سکی مولا سلامت رکھے بستے رہو بسم اللہ میں اللہ تو سلامت میں نہ کر سکی آوازاں دیے بسم اللہ اگر میرے پتر کو تو چاہتے نہ منیہا تو میں شہید دی ماں نہ بن سکتی ہے تیری وڈی مہربانی تو مخدومہ دا چاہنے کہ نہ چمیا وے دے پھن ون تیرا رزق ہے میرے مرشد نے جڑا دوچھا قدم چاہے سائن اگر تے آئیے ہاتھ بات کیا دیے
حسین اصغر دا بابا میرے صغیر کوئی نہ چاہ میرے آقا فرمائے تیرے پتر کو کی چاہواں بی بی آدھی میرے پتر کو ای چاہ میرے آقا فرمائے امام کہیں تو حقائق نہیں لکے دے ای چاہواں تا نہیں بھی بچتا جو ای چاہواں تا جینا نہیں بھی ملدا آواز آدھی قربان کر سوئم تیری نہ لائے تو جینا نہیں منگا چاہتی لیکن ماں دا دل جو ہے اگر میرے پتر کو ای چاہتے ویسی تیرا فوجا دے منہ ہو سے ای بھی کن ہو سے اصلا تا میں جو چہرہ ہو سے میں لہ کا نا تا ہٹا تے چھ قیمت والے بھی رہا پچھلی رات میں جرا خیمے چ رہی ہے نکے نکے ہاتھ مٹا تے میں تو پانی مل رہا کہیں میرے معصوم تو پانی مل رہا کہیں میرے ہور دی چیز تو پانی مل رہا میں آدھی ہے مجرا ماں دی مجبوری بن گئی ہے اج میرا پیسہ کوئی نوجوان حسین دا نوکر زخمی ہو کے نہ بنے کوئی نہ کوئی وارث موجود ہے اج تک گریا نے سیڈا پائے اج تک گریا نے سیڈا پائے بھائی جان میں کیویں پڑھا تو کیویں سن سے اے دوچھی مرتبہ تیرا خیمے دے دروازے تے میرا آقا پہنچے نا بل میری سائیں نے راہ روکے میرے آقا فرمایا اصغر دی ماں آخری موقع ہی ہوئی آکھے تے بلا دے بھائی آواز آندی ہے بلا نہ دے سیدا دے راہ کیوں روکی کب دے ہتھ پر تے دے بتول دا پوترا ہن تو باہر ویسی میں کو پردا باہر نہ آوندے سے میں کو ایک سوال دا جواب دے میرے آقا فرمایا کیا سوال ہے بی بی آدی تیرے نانے دی شریعت دا کیا حکم ہے اگر کوئی جانور جو ذبح کری جے کوئی قواعد ہیں آواز آندی ہے ایکو قاعدہ تا ہے کہ جانور کو تکبیر دے وہ چاہ او کو پانی ضرور پلاؤ میری سائیں دی ہن چا ون نال سچے دا ون اج کوفے دے قصابے جانور کٹھے ہو سن پانی پلایا ہو سے میرا صغیر مری ون ویندا پائے اج پائے دی تے پائے رات تھی گن میرے اسکا کو پانی نہیں بھائی جان ہے اجازت میں مسائب دا جملہ تو کو سناوا ہے مسائب دی اجازت ہے میں مسائب دا جملہ سناوا مایا تیرے تے سوال کرے نا اے ہے نا بستی رندان اے مختلف بستیاں سامنے سلطان پور دا شہر اے دیگر علاقے دے بستیاں ہیں نا ہر بستی تے ہر شہر ایک امیر ہوندے ایک غریب ہوندے ہر بستی دے وچ ایک امیر ہوندے ایک غریب ہوندے جڑا امیر ہوئے ان کو حضرت امیر شہر جڑا غریب ہوئے ان کو حضرت غریب شہر جڑا امیر شہر ہوئے اللہ ان کو پوتر دے دے اللہ غریب کو بچڑے دے دے جڑے ویلے امیر ماں کھیر چھڑوے دی نا پوتر دا ان دے کول کوئی مسئلہ نہیں ہوندا پیسے دار تے بڑے بال کو اگے ون کسٹرڈ کی دیا ون فروٹ کی دیا ون کھیر کی دیا ون جوس کی دیا میں پوتر دا کھیر پہ چھڑوے دیا میں اون ماں دی حرمت دسنا چاہندا کہ جے دے پوتر دا کھیر چھڑدا پیا ہوئے لیکن پیسے بھی نہ ہوئے تے کھیر ہی نہ ہوئے پر ہی ویلے شام دے سوچیں دی بستی جی میرا ستا کا ہوئے ایویں خالی برتن چاہتے دیا کو آدھیے میں تھوڑے بھیرا واسطے کھیر منگا پائی میں دیا دیکھے تو گلی کھڑکا تے کتھوں مکوہ ہوا کتھوں کھیر بن گن دیے کتھوں کھانڈ کھنتے چلا شام کھیر نہیں ہے مٹھا کھیر بنا تے غریب ماں پوتر دی سیادو رکھے دیے میں پڑھن کا چاہتا تو سسویم کا چاہتے ہوئے دیکھو غازی دی بس ہمیں اچھی رات میں امیر نہ پوتر اچھے تائی ماں کھیر نہیں دیے غریب نہ پوتر اچھے شام غریب آدھے میرے سامنے دیوار جو مہر نکل دے امام اللہ دے
شبیہ مبارک آ رہی ہے 1400 سال کے بعد بھائی جان شبیہ ممبر تک لو آج ایک بلند کرے گا آج کل ہو گئی اسلام کے جنازے دے نال اسلام کے جنازے دے نال کربلا دے شہید موجود ہیں کیا ہم اتنا ہوئے اینا لڑ سکتے گلے وچ پیڑ منہ وچ خون ایک سو سال دی محنت دا نتیجہ ہے اے دے وڈے پرسے دے بعد تسا حکم پہ دین دے وے